السلام علیکم، پی ٹی وی نا حوال آتون اٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ پارینے کہ پاکستان و چین نا نیام اٹ ایلم دوستی نا تعلقداریک بھاز متکن ءُ۔ چین نا مالی شونداری دنیا کن اسہ بھلو مثال اسے۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ چین پاکستان دوستی ہاسپٹل و سمندری دیر ءِ صفا کننگ آن گڈ کاریم اٹ اتنگ نا منصوبہ نا بناء ءِ کرے۔ نگران حکومت و عسکری کماش آتا پالیسی تا بھرم واپاری بشخ اسکان سر مننگ نا بناء آ پاکستان اسٹاک مارکیٹ اٹی گچینو بدلی اس بسنے۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ پارینے کہ پاکستان و چین نا نیام اٹ ایلم دوستی نا تعلقداریک بھاز متکن ءُ۔ چین نا مالی شونداری دنیا کن اسہ بھلو مثال اسے۔ گوادر اٹی اسہ دود اسے آن تران کرسا او پارے کہ مالی راہداری آن روزگار نا پوسکن و آسراتی دو برور۔ او پارے کہ سمندر نا دیر ءِ صفا کرسا کننگ نا لائخ جوڑ کننگ نا منصوبہ آن کنوئی آ دیر نا بھلو وخت اسے نا ویل مر مروئے۔ چین نا گوادر نا شونداری اٹی خاص ءُ کڑدار اسے۔ علاقہ ٹی شونداری کن پوسکن آ وڑ ڈول سی پیک منصوبہ نا منصوبہ ءِ۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ چین پاکستان دوستی ہاسپٹل و سمندری دیر ءِ صفا کننگ آن گڈ کاریم اٹ اتنگ نا منصوبہ نا بناء ءِ کرے۔ صد کٹ آتیا اوار ہسپتال چین پاکستان مالی راہداری نا رد اٹ جوڑ کننگانے۔ دا ہسپتال آن علاقہ نا مخلوق ءِ جان سلامتی نا آسراتیک دو برور۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ گوادر اٹی حوالکار آتون ہیت و گپ کرسا پارینے کہ سرسہب آ کسر نا سما تمانے، بلوچستان ٹی شونداری سفر پین مستی ہنوئے، شونداری نا بھرم آن فائدہ ہرفنگ کن ننے مستی گام ہرفوئی تمک۔ ننے کسبی تعلیم آ خیالداری تروئی مریک، بروک آ وخت آتیٹی پین موقع دو بروئے، ہراڑان بلوچستان آ خاص وڑ گوادر شون ہلوئے۔ نگران وزیراعظم نا پاننگ ئس کہ گوادر نا مخلوق شونداری نا سفر آن فائدہ ہرفنگ اٹی ءُ، منصوبہ غاتا سرجمی اٹی ہر وڑ نا مدد و کمک آ صوبائی حکومت نا منت وار it. نگران حکومت و عسکری کماش آتا پالیسی تا بھرم واپاری بشخ اسکان سر مننگ نا بناء آ پاکستان اسٹاک مارکیٹ اٹی گچین و جوانی اس بسنے۔ اسٹاک مارکیٹ دے پہ دے آن شون ہلنگ اٹی ءِ۔ 100 انڈیکس اٹی 968 پوائنٹ آتا گیشتری مسنے۔ واپار نا وخت آ 100 انڈیکس اٹی 1200 آن زیات بشخ آتا گیشتری مسنے۔ 100 انڈیکس 62895 پوائنٹ آن زیات اسکان سر مسنے۔ پاکستان ٹی غیر کانودی وڑ اٹ ساڑی پیشن ملکی تا ہننگ نا سلسلہ جاری ءِ۔ درو 2771 افغان شاردار تیا اوار پین 287 افغان خاہوت آک تینا وطن آ ہنار۔ ہندا تو نا 8 تاریخ اسکان پاکستان ءِ یلہ کرسا ہنوک آ غیر کانودی افغان شاردار آتا کل کچ 407,000 مریک۔ بلوچستان نا حال رسانی نا نگران وزیر جان اچکزئی پارینے کہ پاکستان ءِ ہر وڑ نا ویل آتیان کشنگ ننا کاریم ءِ۔ غیر کانودی وڑ اٹ رہینگوک آ بندغ آتے کشنگ کن کل کاریم تے وخت اسکان کانود اٹ اڈ تروک آ ادارہ غاک کاریم کرینو۔ دا رد اٹ ننا شونکار وقار احمد نا رپورٹ۔ چھوڑا نہیں جائے گا۔ 407,000 سے زائد غیر قانونی افغان تارکین وطن کو واپس بھیج دیا ہے۔ ایک ایک غیر قانونی غیر ملکی کو ملک بدر کر کے رہیں گے۔ 17 لاکھ غیر قانونی رہائشی غیر ملکی باشندوں میں سے اس قلیل عرصے میں 4 لاکھ سے زیادہ افغان جو پاکستان میں غیر قانونی طور پر رہائش پذیر تھے، واپس افغانستان چلے گئے ہیں۔ پاکستان کا مطالبہ ہے کہ حافظ گل بہادر جیسے دہشت گردوں کو حوالے کیا جائے، افغان حکام بھی اپنی سرزمین سے دہشت گردوں کا خاتمہ کریں۔ افغانستان دہشت گردوں کے اڈوں کو کسی بھی بیرونی ملک کے خلاف استعمال کرنے کی اجازت نہ دے۔ پاکستان میں ہونے والے حالیہ دہشت گردی کی کارروائیوں کی وجہ سے پوری دنیا کو تشویش ہے۔ لیگل فریم ورک میں ہر ملک اپنے مفادات کے تحفظ اور شہریوں کی بہتری کے لیے فیصلے کرنے میں آزاد ہے۔ افغان طالبان عالمی سطح پر اپنے ملک کو تسلیم کروانے کی کوشش کریں۔ وقار احمد، پی ٹی وی نیوز، کوئٹہ۔ بھلو ریلی اس کشنگا۔ ڈول نا توار آ سندھی شعر و باگل آتے خلسہ ورناک شار ئنا بھاز آ علاقہ غاتیٹی چرینگار۔ دا مچی نا کماشی ءِ مست ئنا صوبائی وزیر ماجد ابڑو کریکہ۔ بشخ ہلوکاک اجرک ٹوپ بینوک ئسرہ۔ بازار آن ڈی سی چوک اسکان واک کریر۔ استان محمد اٹی اولیکو علیزئی ڈسٹرکٹ اسپورٹس فیسٹیول نا بناء مس۔ ضلع کونسل نا چیئرمین نوابزادہ سالار خان جمالی فیسٹیول نا بناء کرے۔ فیسٹیول اٹی اسکول آتا خوانوک آتا نیام اٹ گوازی تا بھاز آ مقابلہ غاک مسر۔ انسانی رکھ اکن ڈغار نا زی آ موسمی رکھ بھاز ضروری ءِ۔ خدو موسمی بدلی تا سبب آن نوکاپ چندی لکھ آ مخلوق ءِ گواچی کرے۔ دا رد اٹ ننا شونکار سرفراز احمد شیخ نا رپورٹ۔ بلوچستان میں گزشتہ برس شدید بارشوں اور سیلاب سے مجموعی طور پر زرعی زمینوں، تیار فصلوں، جنگلی حیات اور قدرتی جنگلات کو 138 ملین کا ناقابل تلافی نقصان پہنچا۔ متاثرہ 27 اضلاع میں نصیر آباد، ڈیرہ بگٹی، کوہلو، جھل مگسی، صحبت پور، جعفر آباد، بارکھان، موسیٰ خیل، قلعہ سیف اللہ اور قلعہ عبداللہ سمیت دیگر علاقوں میں مواصلاتی انفراسٹرکچر، لائیو سٹاک اور کچی آبادیاں بری طرح متاثر ہوئیں، جبکہ سیلابی ریلوں میں کئی سو قیمتی انسانی جانیں بھی لقمہ اجل بن گئیں۔ موسمی تغیرات نے انسانی زندگیوں پر انمٹ نقوش چھوڑے ہیں، تاہم حکومت بلوچستان مؤثر حکمت عملی کے تحت متاثرہ علاقوں میں غریب عوام کے معیار زندگی کو بہتر بنانے کے لیے کوشاں ہیں۔ وہ اتنے بڑے ڈیمیجز تھے جن کا اگر میں یہاں پہ تذکرہ کروں تو وہ ڈیمیجز تقریباً پچھلے کوئی 40 سال کا جو ریکارڈ ہے وہ بلوچستان میں اتنی بارشیں نہیں ہوئی تھی جتنی بارشیں 2022 میں ہوئی۔ لوگوں کو یہ اویئرنیس دینا پڑے گا کہ جی آپ نے ماحول کو کس طریقے سے صاف ستھرا رکھنا ہے۔ کلائمیٹ چینج کا یہ سلسلہ جو ہے نا وہ ڈیفینیٹلی رک سکتا ہے اگر ہم اس کے لیے ایفرٹس کریں۔ موسمیاتی تغیرات سے نمٹنے اور ارضیاتی تحفظ کے لیے جنگلات کی حفاظت اور شجرکاری ہی وہ بنیادی نقطہ ہے جو بے ربط بارشوں، سیلابی صورتحال، فضائی آلودگی، گرمی کی شدت اور خشک سالی سے نجات دلا سکتی ہے۔ موسمیاتی تبدیلی کے تناظر میں انسانی زندگی کو بہت سے چیلنجز کا سامنا ہے۔ ضرورت ہے کہ جنگلات کی آبیاری کے لیے اپنا مؤثر کردار ادا کیا جائے۔ سرفراز شیخ، پاکستان ٹیلی ویژن نیوز، کوئٹہ۔ داسہ گڈ سر موسم نا حالیت آن تینے معلومدار کین۔ بروکا بلیٹنز کن نمے آن موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔